عظیم عبادت صلوات سارے حضرات بلند آواز میں ایک بار پھر افضل ترین عبادت کرو صلوات سارے پڑھ کے بلند آواز میں دستے دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیًا وحافظًا وقائدًا وناصرًا ودلیلًا وآئینہ حتی تسکنہ ارضاک طوعًا وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد علیہ الصلات والسلام. میرا مالک ساری پہلی دعا یہ ہے کہ آخری حجت دا ظہور جلدی ہوئے. اللہ میرا آزاداراں دا ٹورایا بانیاں دا پرخلوص اہتمام عزت دار مدا خانہ دی پڑھائی اور محکیب دی نوکری اپنی بارگاہ رب العزت اچ قبول فرما. آمین ضرور آکھیا کرو. دعا دی قبولیت دا دار و مدار آمین تے ہوندے. میرا اللہ جتنے آزادار فرش آزاد ٹورائے ہر دعا زبان تے نہیں آ سکدی. تیری رحمان ذات ہر دل دے ہر راز تو واقف ہے. آزادار جڑیاں دعاواں دل وچ لے کے ان پوریاں کر. بیمار صحت یاب ہوویں, بے گناہ قیدی رہا ہوویں, مسافر خیر نال اپنی منزل تے پہنچن. والدے جتنے آزاداراں میرے ذمے دعائیں لائیں پوریاں کر. آزاداراں دی آزاداری دی محافظت فرما. مذہب حقہ نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما. میرا مولا بیمار کربلا دا واسطے ذاکر غلام رضا جھنوی صاحب نو مکمل صحت یاب کر, طویل زندگی عطا فرما تاکہ ہر دعا شرف قبولیت حاصل کرے. قبولیت واسطے صلوات بلند آواز میں سارے ماشاءاللہ. بہت ذہین ترین ذہنہ دے مالک ہو, بہت خوبصورت لہجے وچ قبلہ شاہ صاحب نے یہ ذکر پاک کیتے اور بہت محبت نال تساں سماعت فرمائے. جناب جیسے ذہین ذہنہ دے ایک بہت چھوٹا جہا خطیب ہاں, ایک صلوات سارے پڑھو بلند آواز نال مل کے صلی اللہ علیہ وسلم. میری یہ کوشش ہوندی ہے کہ ذکر پاک جتنا بھی ہو سکے اتنا ہی ادب نال خوبصورت لفظاں نال کیتا جائے. چونکہ مجلس حسین یہ مکتب حسین ہے اور نماز مقصد حسین ہے. جب تک مکتب وچ نہ ہو بندہ مقصد حاصل نہیں کر سکتا. مکتب دے وچوں پتہ چل دے مقصد کیا ہے. پہلے مکتب پھر مقصد. جناب جیسے ذہین ذہنہ دی میں ضرورت ہوں دی ہے الحمدللہ رب العالمین او میں میسر ہیں. امام بارگاہ جتھے بھی مجلس پاک ہووے او جگہ خانہ الہی ہے. تسا جتنے بھی ہو خانہ الہی دے مہمان ہو. بال نہیں ہواچ تیر نہیں ماریا. بعد اچ کوئی بندہ آکھے اعجاز جھنوی گل کی کر گئے ہیں, لائیو پروگرام چل رہے ہیں, اسی امام بارگاہ نو آکھے خانہ الہی. دیکھو قرآن کتاب ہدایت ہے. شاہ صاحب دی مجلس سن کے میں ویکھ رہا ہوں روحانیت دی بارش ہو رہی ہے اور تساں انتہائی دانشور لوگ ہو. تہاڈیاں اکھاں انتہائی سیانی ہیں, خوبصورت چہرے, چونکہ انہاں چہریاں تے علی لکھیا ہوئے ہے. بولو سارے بولو یا علی علیہ الصلوۃ والسلام. بسم اللہ الرحمن الرحیم. توجہ چاہنا قبلہ
قرآن کتاب ہدایت ہے، لیکن جس بندے کلمہ نہیں پڑھیا، مثال دے طور تے ہندو ہے، اگر وہ ہدایت پاونا چاہے قرآن نو تے ہتھ ہی نہیں لا سکدا. توجہ قبلہ، نعرہ حیدری. تے ہدایت کیویں حاصل کرسی؟ مسجد اللہ دا گھر ہے، اتھے جا ہی نہیں سکدا. خدا دی ذات عادل ہے، اس عادل اللہ نے ہر جگہ تے حکم دے کے امام حسین علیہ السلام دی امام بارگاہ بنوا کے اللہ نے کھلا اعلان کیتا ہے، جیڑا آوے ہدایت لے کے جاوے. سارے بولو یا علی علیہ السلام، یا علی بسم اللہ الرحمن الرحیم، یا علی علیہ السلام. اور میں دوربین نظرہ نال، دانشور نظرہ نال میں وکھے کہ جتنے بھی تشریف فرماؤ تواڑے ضمیر غدیر دی ریشم مٹی نال خمیر ہوئے. سبحان اللہ، سبحان اللہ. اور کیا بات ہے، تواڑی خوش نصیبی دی انتہائے فرشتے بہ کے عرش نشینہ دا ذکر سن رہے ہو. توجہ جانا، آپ مجھے دیکھیں گے، یہ نہیں کہ بہت بڑا مجمع ہوئے، گیدرنگ ہوئے، جمع غفیر ہوئے، کثیر مجمع ہوئے. کثیر مجمع ہوئے تے بندے اہل نظر نہ ہوئے، کیا فائدہ؟ ماشاءاللہ، تھوڑے بندے ہوئے اہل نظر ہوئے. الحمدللہ رب العالمین اہل نظر ہوئے. میں مناسب وقت چھ کنبہ نور دا ذکر اعلیٰ کر کے اپنے واسطے بھی گوشہ جنت مہیا کرنا چاہنا. اور مولا دی قسم ہے، سچی صحافت دے مسلے تے باوضو نماز ولایت و رسالت دی ادائیگی واسطے کھڑا ہو گئے. توجہ جانا، ایک سلوات سارے پڑھو بلند آواز نال مل کے. دو سطرہ میرے سامنے بار بار آ رہی ہیں، جناب دے ذوق احترام دی نظر کرنا چاہنا. دیکھو ذاکر خطیب وائز شاعر، اس تے کلو کچھ نہ کچھ تے حاصل ہوئے، اسے واسطے بندہ آن دے نا. آؤ میں تواڑی انگلی نپ کے شاہراہ فکر و شعور تے سفر کر لگا، وکھڑے کے گفتگو یا کے کلام، قصائد یا نعت، انہ دی شاہراہ ریشم کتنے باوقار اور مؤدب قرینے نال تراشی گئی ہے. سجدہ رکا ہوا ہے شہِ قبلتین کا. توجہ قبلہ، سجدہ رکا ہوا ہے شہِ قبلتین کا، فتوہ لگا رسول پہ عشق حسین کا. آپ آدھر، آپ جی، سارے بولو یا علی علیہ السلام، بسم اللہ الرحمن الرحیم. سارے بولو، سارے بولو. اچھا گل سنو، یا علی سارے آکھیا کرو، ساری پہچانے. ہم جعلی ڈگریوں کے مخالف رہے صدا، ہم جعلی ڈگریوں کے مخالف رہے صدا، ہم جانتے ہیں حق کی مدد کس کے پاس ہے. ہم جعلی ڈگریوں کے مخالف رہے صدا، ہم جانتے ہیں حق کی مدد کس کے پاس ہے. مجلس میں ایک نعرہ حیدر کی گونج سے ہم دیکھتے ہیں اصلی سند کس کے پاس ہے. ہاتھ بلند کرو، ہاتھ بلند کرو. یا علی علیہ السلام، یا علی علیہ السلام. سارے بولو یا علی علیہ السلام. آپ جی ہیں، آپ جی ہیں. یا علی اکھ لگے، ہاتھ بلند کر لیا کرو. اتنے تائید ہے کہ میں علی والا ہاں. دوسرا کدی بھی زندگی چھ اس حد دا نقصان نہیں ہو سکتا. مولا تو انہوں سلامت رکھیں. تو عزت دارو،
میں ادبی چاشنی اور فکری ندرت دی سوغات سبحان اللہ ایک نعت دی شکل وچ پیش کرنی ہے. ماشاءاللہ ماشاءاللہ توجہ چاہنا ماشاءاللہ. لیکن تھوڑا جہا میں تاریخ دیا چند سطراں تاکہ میں انہاں سطراں دا سہارا لے کے بلکہ انہاں سطراں نوں بیساکھیاں بنا کے میں قصائد دے گلشن نور تک پہنچا. توجہ. سن 571 عیسوی 571 عیسوی ایک عامل فیل 571 عیسوی سن ایک عامل فیل توجہ مکہ مکرمہ شعب ابی طالب شیب کوئی لفظ نہیں شعب شعب ابی طالب 571 عیسوی ایک عامل فیل صبح و صادق دا ویلا جناب آمنہ بنت وہب بن عبد المناف دی آغوش رحمت وچ کل رحمت دا نزول ہوئے. یا علی سارے کو سارے بولو یا علی علیہ الصلوۃ والسلام. زمانہ روشن ہویا کائنات روشن ہو گئی. اب دیکھیں گے مجھے آپ. زمانہ روشن ہویا کائنات روشن ہو گئی. مولا پاک دی قسم ہے احساس دے شہباز توجہ احساس دے شہباز اسلام دے بخت دیاں لکیراں دا آب زمزم ہر مغالطے دی گرد تو نفرت ہائے سہرائے عشق رسول دی پاپ یادگی دا لطف گونگی رات وچ سویرے دی امید نہیں یقین گونگی رات وچ سویرے دا یقین ہر شام دے مضبوط شانے عرش دی بلندی ہر ساگر دی ہر سمندر دی گہرائی توجہ جناب عیسیٰ دی دا ہر معجزہ بلکہ عیسیٰ دی مسیحائی اور جناب موسیٰ دا عصا کائنات دی ہر چیز پکار کے آکھ رہی ہے تھکنے کی تھکانے کی ضرورت ہی نہیں ہے. بہت توجہ. تھکنے کی تھکانے کی ضرورت ہی نہیں ہے کچھ ہوش گوانے کی ضرورت ہی نہیں ہے. موسیٰ سے کہو فرش پہ آئے ہیں محمد اب طور پہ جانے کی ضرورت ہی نہیں. سارے بولو نعرہ حیدری. گفتگو دی روشنی دے نال رشتے داری دا مزہ آ رہے. ایک سلوات سارے پڑھو بلند آواز نال. منافقت کا نصاب پڑھ کر محبتوں کی کتاب لکھنا بہت کٹھن ہے خزاں کے ماتھے پہ داستان گلاب لکھنا. میں بہت توجہ چاہنا. چلو میں دو سطراں دے بعد اپنی قلم دے وچوں قلم دے لباں تو نکلے ہوئے جھڑے ہوئے موتی ایک نعت دی شکل وچ پیش کراں. عطا دیکھی تو فقط رب کی دیکھی عطا دیکھی تو فقط رب کی دیکھی ورنہ کون دیتا ہے کسی کو محبوب اپنا. اے مجلس پاک کے باہر چلے جاؤ نہ تے دور ایسا ہے کہ آسمانوں سے فرشتے جو اتارے جائیں آسمانوں سے فرشتے جو اتارے جائیں وہ بھی اس دور میں سچ بولیں تو مارے جائیں. نعرہ حیدری. سارے بولو مالک پاک تو انہوں ہمیشہ سلامت رکھیں صدا وستے رہو.
میں مزاج مہکتے بوجھ تو نہیں بن رہا. بہت مہربان بہت مہربان. کلام لکھیا جائے، اشعار لکھے جان، شعر چ کوئی شہ تے ہوئے، کچھ حاصل تے ہوئے. آؤ اب دیکھیں، سترہ ربیع الاول، ستارہ ربیع الاول، کیا معنی بننے ربی بہار، ربی بہار، ربیع الاول پہلی بہار. اصل چ مفہوم کی ہے؟ اللہ دے پیار دی پہلی بہار دا نا ہی مصطفیٰ ہے. بہت مہربان، اللہ پاک تانوں ہمیشہ سلامت رکھیں. اس ذکر دے وچ لفظاں دی فضول خرچی نہیں ہوندی، لفظ ادب دے نال خوش ہو کے سامنے آ دین. اعجاز جھنڈوی دا قلم توسن ادب تے سوار ہو کے چل. کوئی نہیں، یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی. یہ ویسے بھی جناب بہلول دی فوج ہے. چلے آپ مجھے دیکھیں، جس کے لیے یہ جہاں سجایا، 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 ساری خدائی ہے جس کو جھکائی ہے، ساری خدائی ہے جس کو جھکائی ہے، آج وہ محمد ہے آیا. بسم اللہ الرحمن، سارے بولو حیدری. سبحان اللہ، سارے بولو حیدری. میرا کلام میرے ذوق مطالعہ دا آئینہ دار ہے. انتہائی توجہ چاہنا میرے پڑھن والے، تسی زیادہ اچھا بولے ہو. چلو میں بھی کوشش کرنا کہ زیادہ خوبصورت کر کے پڑھا. انتہائی توجہ چاہنا، جس کے لیے یہ جہاں سجایا، جس کے لیے یہ جہاں سجایا، ساری خدائی ہے جس کو جھکائی ہے، ساری خدائی ہے جس کو جھکائی ہے، آج وہ محمد ہے آیا آیا، جس کے لیے یہ جہاں سجایا. یا علیہ الصلوۃ والسلام، رسول آئے. اب دیکھیں گے آپ، رسول آئے، 313 رسول ہیں. میرا نبی رسول ہے، 8 اول العظم پیمبر اللہ بنائے. اول العظم ہے، 4 صاحب کتاب، اے صاحب کتاب، اے صاحب شریعت ہے، تمام نبیاں دا سلطان ہے. اب دیکھیں، رسول آئے محمد تورن، لوگاں ویکھیا انہاں کے سایہ کوئی نہیں. بہت توجہ لطف لینے میری گل دا، سایہ میں اپنے قلم نال گل کیتی، میں کہ شاعر ہیں دانشور ہیں، رسول دا سایہ کیوں نہیں نال؟ توجہ چاہنا، کون محمد انتہائی توجہ چاہنا، توصیف میں کیسے کروں، یہ کبریا کا یقین ہے. اللہ اکبر، اللہ اکبر، تھوڑے جیسے لوگوں کی ضرورت ہے. انتہائی سایہ ویکھنے، سایہ توجہ چاہنا، توصیف میں کیسے کروں، یہ کبریا کا یقین ہے، یہ ہے تو ہے ہر ایک شے، گر یہ نہیں کچھ نہیں ہے، یہ ہے تو ہے ہر
हर एक शै घर ये नहीं कुछ नहीं है मुस्तफा के प्यार में उस खुदा की जात ने उस खुदा की जात ने भेजा इसे रख दिया है साया अल्लाह अल्लाह अकबर अली वाला बोले सारे बोलो याली अलैहिस्सलातु वस्सलाम। अब देखे कलम ने मिजाज बदले लहजा बदले जहीन तरीन जहना वास्ते कलम ने करवट बदली है उसे च रोशनाई और चांदनी कितनी है। पाक रसूल दी बारगाहे रिसालत च बारगाहे नबूवत च बारगाहे रहमत च मैं गुजारिश करें या रसूल अल्लाह कुरान के तकदीर है तेरे लबों ने सवारे बोलो अगर मोहम्मद दे लब न हिलदे ते किसे नु की पता ये कुरान है। इदा मतलब है कि रसूल आजम दे याकूती लबां दी मामूली हरकत दे नतीजे दा ना कुरान है। इंतहाई तवज्जो चाहना कुरान के तकदीर है तेरे लबों ने सवारे कुरान के तकदीर है तेरे लबों ने सवारे वो बस्तियां हैं कहकशां गुजरी जहां से सवारे वो बस्तियां है कहकशां गुजरी जहां से सवारे तुझसे मिलने के लिए बात करने के लिए बात करने के लिए ए आशिक ने अर्शों पे है बुलाया बोलो सारे बोलो याली अलैहि आप जी हैं याली अलैहि सलातो सलाम सरचाओ शियो या कोई सुनिए जिस समात तक मेरी आवाज जा रही है वो समात शिये या कि वो समात सुनिए ईद दिन लुत्फ लैना मेरी गल दा लुत्फ लैना मेरी गल दा तवज्जो चाहना लोग आखिया रसूल दे अपने पुत्र चले गए नस्ल कता हो गई लोग की आखिया अबतर आखे सामने लोग पीछे जुलूस है ये जुलूस पहले लोग आते ना जुलूस ना कड़ो ये पहले रसूल आप कड़े मैं तवज्जो चाहना पीछे लोग मोहम्मद रुक गए रहमत भरिया निगाहा इंज वेखिए लबां ते मुस्कुराहट भी है तबस्सुम तवाफ कर रही है मोहम्मद लोगों दे पासे वेख के गल केड़ी याद है लोगो मेरी नूरी लड़ी के फातिमा से चली है अल्लाह हू अकबर अल्लाह हू अकबर। आप जियो मरहबा सारे बोलो मरहबा सारे बोलो मरहबा सलामत रहो रसूल फरमाया लोगो मेरी नूरी लड़ी के फातिमा से चली है लोगो मेरी नूरी लड़ी के फातिमा से चली है बेटे मेरे हसनैन है और नफ्स मेरा अली है अल्लाह अकबर नारा बोलो याली अलैहि सलातो सलाम।
آئے مبہلا دلالت کر رہی ہے لفظ نفس. نفس سے کیا مانو؟ جان. نفس جان. محمد گل کے ریا دل لوگو میرے نوری لڑے کہ فاطمہ سے چلے ہیں بیٹے میرے حسنین ہیں اور نفس میرا علی ہے. یہ ہے جلوے تور کے حق نے اپنے نور سے حق نے اپنے نور سے اعجاز کنبہ میرا بنایا. یا علی علیہ الصلوۃ والسلام. اچھا ایک خاص طور پہ سوشل میڈیا تھے یا فیس بک وغیرہ، یہ بات عجیب چل گئی ہے نیٹ پہ، شور ہے. لو جی شیعہ دے شورا خاص طور پہ ذاکر، اے خدا دی حمد یا اللہ دی تعریف تے کر دی نہیں. آ جاؤ وسیم عباس، ایک سلوات سارے پڑھو بلند آواز نال. میں انتظار کر رہا کہ وسیم عباس آن تے میں حمد پڑھا. ایتھے بہت بہترین لفظ، بہترین چھوٹے اذاکر وڈے. میرا چھوٹا بھائی یہ بہت بڑا ذاکر، شاعر بہت اچھا. تھوڑے بندے یاد رکھنا ہے ممبر حسین تے کھڑا، تھوڑے بندے جڑے آپ لکھ دیں اور پھر انسان بہت بڑے. اللہ زندگی دراز کرے. وسیم عباس لوگوں نے سوشل میڈیا تے شور مچائے، ذاکر حمد پڑھتے نہیں، اللہ نو منتے نہیں، جھوٹ. نعوذ باللہ جی، یہ دیکھو اللہ تو مولا علی نو ودھا دین دین. کوئی ایسا شیعہ ہے جڑا اللہ نو نہ مننے؟ بولو قبلہ کوئی ہے ایسا؟ کوئی شیعہ نہیں جڑا خدا دی ذات نو نہیں مندا. کیوں؟ اسا محمد و آل محمد نال، لجپال علی علیہ الصلوۃ والسلام نال عشق کیتا ہے. توجہ، میں کہ اسا مولا علی نال عشق کیتا ہے. اسا اس علی دی مننی ہے، اسا مصطفیٰ دی مننی ہے. جس علی نو ویکھنا عبادت ہے، او علی ایک رات وچ اس اللہ نو 2000 سجدے کر دے. بولو. پھر لوگ آدن کے دیکھیں اگر اللہ دی تعریف کرن، حالانکہ انہاں دی تعریف کرو اصل وچ اللہ دی تعریف ہے. انہاں دا خدا اتنا بلند ہوندے. توجہ کی بلا. اچھا پھر جی شیعہ بول دے ہی نہیں، آؤ میں حمد پڑھ لگا. نہ لے جو نقش ابھریں گے جب بہار آئے گی. مانوی اعتبار نال، فنی اعتبار نال، ادب دے ہر حوالے نال، شاعری دی ہر جہد دے حوالے نال، میری بات نو پرکھے. خدا کون ہے؟ ہے وہ خدا جس کی ابتدا نہیں تھا، جس نے آپ خلق کی ہے یہ بقا، جس نے کن کہا جہان بن گیا. ہے وہ خدا، ہاتھ بلند کرو حیدری. بسم اللہ الرحمن الرحیم. آپ جی ہیں جس نے کن کہا جہان بن گیا، ہے وہ خدا. میں حدیث قدسی دی ترجمانی کرن لگا. خدا فرما رہے ہیں کن تو کنزن مخفیان، اللہ فرمایا میں ایک چھپا ہوا خزانہ تھا، میں نے چاہا کہ میں پہچانا جاؤں. توجہ. پھر اس خدا نے کیا کیتا؟ پہلے پہلے خلق نور مصطفیٰ کیا. علی والا بولے حیدری. سارے بولو یا علی علیہ الصلوۃ والسلام. اس اللہ پاک نے کیا کیتا؟ پہلے پہلے خلق نور مصطفیٰ کیا، پھر
उसी ही नूर को वो बांटता रहा। पहल पहल खलक नूर मुस्तफा किया, उसी ही नूर को वो बांटता रहा। के हसन हुसैन से वली बना दिए, फातिमा बतूल और अली बना दिए। हाथ बुलंद करो, बोलो सलामत आप जी हैं, सलामत रहो। बिस्मिल्लाह रहमान रहीम, बिस्मिल्लाह रहमान रहीम। आप जी हैं इंतहाई तवज्जो चाना। के हसन हुसैन से वली बना दिए, फातिमा बतूल और अली बना दिए। अली बना दिए, खुद को फिर गुरूर से रहा जो देखता है वो खुदा। सलामत रहो, सलामत रहो। सारे बोलो या अली अलैहि सलातु वसलाम। सारे बोलो जी, मैं पढ़ देना। इंतहाई तवज्जो चाहना। के हसन हुसैन से वली बना दिए, फातिमा बतूल और अली बना दिए। हाँ अली बना दिए, खुद को फिर गुरूर से रहा जो देखता है वो खुदा। सारे बोलो। मैं क्या है मेरा अल्लाह, सानू रोके गुरूर नहीं करना। आप आते मैं मुतकब्बिर हां, खुदा फरमाए शायरी खामोश रहे मैं अली दा खालिका। सर जाओ मुकम्मल हदीसे कुसी। अल्लाह इन्हें बना के अपने नूर दे विचों खल्क फरमा के हुन खुदा तारुफ की में करवाए। आप मुझे देखेंगे, आप मुझे देखें। खुदा तार तवज्जो, खुदा तारफ की में कराया। खुदा फरमाया ये मेरा हबीब, ये जमाल है मेरा, ये अली वली है, ये जलाल है मेरा। ओ हैदरी, सलामत सलामत। आप जी हैं, आप जी इंतहाई तवज्जो चाहना। खुदा फरमाया ये मेरा हबीब, ये जमाल है मेरा, ये अली वली है, ये जलाल है मेरा। ये मेरा हसन उसूल का उसूल है, ये सखी हुसैन और ये बतूल है। हाथ बुलंद करो, सलामत रहो, सलामत रहो। आप देखें मुझे बहुत तवज्जो। वसीम अब्बास कमाल शायर हो, हमेशा बख्त सलामत रहे। मैं एक मिसरा पढ़ने लगा, इहदे विच इक मैं अल्लाह दी सिफत, खुदा दा एक नाम, खुदा दे सारे नाम ही सिफाती हैं। एक नाम जाती है, वो सिर्फ अल्लाह कहार। लो जी इससे गौर करना है। वसीम अब्बास बंदा अली उन वली उल्ला पढ़ता हो, इतों मनता हो मौला अली नू, सोचता ना हो एजाज झलवी का मिसरा पचाजे हो ही नहीं सकता, क्योंकि ये अंधेर गर्दी है, तो अंधेर गर्दी मजलिस च नहीं हो सकती। मैं इंतहाई तवज्जो चाहना जहीन जहना वास्ते। खूबसूरत शायरी, कौन खुदा तवज्जो चाहना। दो जहां की हर बला समेटता भी है, सामने नहीं है पर वो देखता भी है। हाथ बुलंद करो, ओ हो सारे बोलो या अली। आप जी हैं, आप जी या अली अलैहिस्सलातु वस्सलाम। कहार इंतहाई तवज्जो चाहना। दो जहां की हर बला समेटता भी है, सामने नहीं है पर वो देखता भी है। गायबन खुदा की सिफत जो कहार है, जाहिरन वही तो है दरे करार है। ओ हो, बोलो अल्लाह अकबर नारायण।
غائبن خدا کی صفت جو کہا رہے ہے ظاہرن وہی تو ہے در قرار ہے در قرار ہے جس کو سجدہ کر رہے ہیں آپ مرتضی ہے وہ خدا بولو یا علی علیہ الصلوۃ والسلام نعرہ بولو یا علی علیہ الصلوۃ والسلام اچھا ایک لفظ آ رہا ہے مصرے دے وچ معرفت اب دیکھیں بال نہیں کہ میں ہواج تیر مار رہا نہ 35 سالہ تجربہ بھی ہے 35 سال ہو گئے گداگری کر دیا توجہ چاہنا معرفت وسیلہ اور الحمدللہ رب العالمین اسا وسیلے دے قائل اللہ قرآن اچ نہیں فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا ہو علیہ الوسیلہ لوک بلا لطف لے انتہائی توجہ چاہنا کون خدا کن کے حرف حرف سے جھلک رہا ہے وہ بندگی میں ہر جگہ چمک رہا ہے وہ معرفت ذہن چ رہے نہ لے جو انتہائی توجہ چاہنا کن کے حرف حرف سے جھلک رہا ہے وہ بندگی میں ہر جگہ چمک رہا ہے وہ کو بکو خدا خدا کا شور شین ہے کیونکہ کبریا کی معرفت حسین ہے بولو کو بکو خدا خدا کا شور شین ہے کیونکہ کبریا کی معرفت حسین ہے معرفت حسین ہے جس کے اعتماد کا ہے نام کربلا ہے وہ خدا اللہ حیدری ایک مصرع اللہ روح یاد ہے بادشاہ مصرع عزیزان دے حکم دی تعمیل صرف ایک مصرع پڑھنے میرا ایوارڈ یافتہ قصیدہ ماشاءاللہ اس سال دے وچ ترائے شعبان نو میں 32واں گولڈ میڈل حاصل کیتے اللہ تو نو حق ہی نہیں بندا اس دور وچ میں مقابلے چاہواں کیونکہ سارے تے سب دے واسطے میں دعا گواں کوئی حق نہیں لیکن مجبوراً آنا پیا وسیم عباس تسی بہتر جان دیو اس قصیدے دی پہلی سطر جس نو اساں فرد اولا آکھدے ہاں اسے آیت دی ترجمانی ہے وسیلے والی اس قصیدے دا فرد ثانی دوسری سطر میں خمینی صاحب قبلہ دی کتاب پڑھی جس کتاب دا نام ہے پرواز در ملکوت دوسری جلد پہلے آیت پھر رائٹر کا بتایا کتاب کا نام لیا جلد بتائی آپ دیکھیں دل میں بغض حسین کا ہو پھر اللہ کرنے سے دل میں بغض حسین کا ہو پھر اللہ کرنے سے دل میں بغض حسین کا ہو پھر اللہ کرنے سے تو اللہ روٹھ جاتا ہے سلامت رہو ہاتھ بلند کرو بسم اللہ الرحمن الرحیم علی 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 بولو یا علی علیہ الصلوۃ والسلام بہت جلدی فرد ثانی پڑھ لگا فرد ثانی میں پڑھ لگا کتاب دا نام دس چکے ہیں آپ دیکھیں انتہائی توجہ چاہنا دل میں بغض حسین کا ہو پھر اللہ کرنے سے دل میں بغض حسین کا ہو پھر اللہ کرنے سے تو اللہ روٹھ جاتا ہے تو اللہ روٹھ جاتا ہے تو اللہ روٹھ جاتا نماز ہوئے اس کے بن پڑھنے سے جس کے باپ کا نام نماز ہوئے اس کے بن پڑھنے سے مصلی روٹھ جاتا ہے او ہو ہاتھ بلند کرو
سارے بولو یا علی علیہ الصلوۃ والسلام. پہلے میں پڑھی آیت، پھر رائٹر دا نام لیا، کتاب دا نام لیا، میں فرد ثانی پڑھے، اب دیکھیں پھر حدیث پڑھنے جا رہا ہوں. تیرے اور میرے چھویں امام فرمایا، من زار الحسین فی الکربلا کمن زار اللہ علی عرشہ. ترجمانی پیش کر رہے ہیں، وحدت کا لہجہ غیبت میں آج یہی کہتا ہے، در در ڈھونڈنے والوں اللہ کربل میں رہتا ہے. ہاتھ بلند کرو، حیدری، پھر بولو، بولو یا علی، سلامت آپ جیو. انتہائی توجہ چاہنا، وحدت کا لہجہ غیبت میں آج یہی کہتا ہے، در در ڈھونڈنے والوں کربل میں رہتا ہے. جس سجدے میں خاک نہ ہو شبیر تیرے پاؤں کے، جس سجدے میں خاک نہ ہو شبیر تیرے پاؤں کے، تو سجدہ روٹھ جا. زمانے میں دیوانوں کا خود علی وارث ہے، تجھ میں اور مجھ میں فرق اس قدر تو ہے، تیرا کچھ کچھ ہے علی، میرا سب کچھ ہے علی. زمانے میں دیوانوں کا خود علی وارث ہے، زمانے میں دیوانوں کا خود علی وارث ہے. جن گھروں پہ علم سرکار کا لہراتا ہے، سنو ایسے مکانوں کا خود علی وارث ہے. مولا تون ہمیشہ آباد رکھے. زیادہ تو زیادہ پانچ منٹ ہو. ایک گل شیعہ کو کھا گئی، بھرے بازار چ آ گئے، ایک گل شیعہ کو کھا گئے، بھرے بازار چ آ گئے، ایک گل شیعہ کو کھا گئے، بھرے تیار کرو، تیار کرو میں بھائی کو کھا گئے، بھرے بازار چ آ گئے، ایک گل شیعہ کو کھا گئے، بھرے بازار شام ہو گئی ہے، میں بھائی نو ٹائم دینے پانچ منٹ. لٹ گئی ہے علی دی عزت دار دھی، بھائی جانو لٹی گئی ہے جڑی ایڈی وڈی حیا دار آئی. قرآن پڑھنا ہوا، قرآن کھولن تو پہلے پوچھے فضا ہوئے، کیا میرا پیو علی تو نہیں بیٹھا. جتنے رومن والے آؤ میں سمجھ نہیں پی آتی، جڑی پیو دے ہوندیا اچا قرآن نہیں پڑھتی. پتہ نہیں ساڑھے پانچ لاکھ بدماش دے مجمے چ کیویں ادی رہی ہے. نا مارو میں زینب، اللہ تانوں وستا رکھے، حسین دی ماں تانوں وستا رکھے، ہمیشہ آباد بانیان دے ویڑے وستے رہیں، تساں سارے آباد رہو. ختم ہو گئی گل. حالا
رب قریب آئی میں دھیاں قربان کرا جان دیو نا حلب کیڑا شہر ہے رباب بی بی دا پیکا شہر دعا منگیا کرو شالا کوئی نہیں کڑیاں پا کے پیکا شہر نہ آوے آدھی آئی وے سجا دعا منگ مار مر ونجی اللہ اکبر میرے ال ویکھ سونا تھوڑا دل کر سی ماتم کرن دے یا زہرا اللہ اکبر حلب قریب آئی ایک اوٹ ہولے ٹر دہا سست رفتار آئی دوڑے شمر حرام زادہ سپاہی نو جھنک دے کیا دے تیز ٹور تیرا اوٹ تیز کیوں نہیں ٹر دا ممبر دی قسم ہے اس نو ایڈا غصہ ہے اس چابک چاہے جانور نو مارنا شروع کیتا ہے اتنا ماریا ہے اٹھ دے بدن چو خون چلے آئے اگلا اٹھا اپنی زبان ہے چاہ دے مار پیا کھا دے تیز کیوں نہیں ٹر دا آدھے بھاوے مر جا ماں میں تیز نہ ٹر سا کیوں آدھے ویکھ میری کانڈ تے زینب نماز پئی پڑھ دی ہے او میں تیز ٹرا زینب جھن ناپ اللہ توانو وسطہ رکھے ہی جے حق بن دے بسم اللہ وسیم عباس اے وین ممبر تے کھڑا میں کربلا مولا سات دن ریا سات دن ترائے وار میں تھلے قبر دی جا کے زیارت کیتی ہے زیارت کر کے میں باہر آیا نا سارے زوار میرے گل لگ گئے اے جا جھنوی کھنال وے کے آئے جیڑا وڈا جوان آئی زینب دا بھرا قبر یوڈی وڈی ہے او یار سارے ہیں تو چھوٹی قبر عباس دی سجاد نو لبے ہی تھوڑا جے آئے زندگی ہوئی عطا حسین آو جی ہر بندہ میرے علوے کے اللہ اکبر بھائی جان اے وین میں اتھے قبر تے تھلے جا کے اے وین پڑے ہیں مور شدہ وین ایک دعا دل چ رکھ لو جڑی مدت دی رکی ہے اللہ اکبر علی فرماوے نا زینب مینو ٹر کے وکھا اولے اولے آدھی آئی وے بابا جوان بھرائے شرم آدھے ویران دے سامنے ٹر دے آن بھائی جان نو میل شام دے بھاروں قافلہ رکی آئے اللہ اکبر ہستہ ہویا بے غیرت شے مرائے ہاتھ کے دا حاکم دا حکم میں ٹر دیا وے دی علی دی میں جو لکھائے او یار میری سائن ٹور پئی ایک قدم چاہ کے رک گئی سجاد قریب آ کے آدھن ٹر دی کیوں نہیں میں بیمارا جڑا کھے میں بیمارا اوکھیاں ہو کے تانگ رسی وچوں علی دی دھی گردن پھیری ہے نجف تو دیکھ کے گل کے لیا دیئے آجا نجف دا والے مجبیچ پہلی وارے زینب نٹور دا ویکھ لے شرما دا رو لگیا